کھادا کھائنا ہو اج پیٹ کے پتھر اللہ اللہ بنگلن میں رہنداؤ اج جھوپڑن میں دا حیاتی گزارو خلق توان جے قدم دی اج تھوڑا ہو اکیلا ہو حضور دے اشارو کرے پیا چون سب کچھ قربان کرے سگندا ان جوان جی غلامی نتھا جڑے سگن بکھ لگ دیا دیدار کندا ہوں بکھ لئی ویندیا دکھ ملندان ان جوان جو دیدار کندا ہوں تکلیفاں وسری وینیون حضور جو چہرو بھی تو چہرو ہونا پڑھا قرآن وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ قرآن پڑھا تو اندر دھو پہ گبڑو دھو پلو بھیو صاحبو صابنا سا مومن جو اندر دھو پلو قرآن سا کرے تو اندر قرآن حضور جے چہرے جو بیان قرآن میں چہرو بھی تو چہرو ہونا آسمان کو ملائک لئی زیارت کرنا نبی زندے ملا جایا ملائک لئی زیارت کرنا دورے دجال میں زیارت کریا امڑا منا کے مبارک دئیا امڑا منا جو سہیلیو آئیو زیارت کرے مبارک دئیو آئیو آخر میں جبریل آئیو نبی سے ستا پیا اچھو کپڑو یہ منہ مبارک داؤ پرے کرے جو زیارت گئی جبریل نورن ملائکن جے سردار چھات جئی اے محمد جی اممہ آدم خان وٹھی عیسیٰ نبی اتائی جے کے نبی آیا اوے بھی ماں ڈٹھا پر محمد کریم جڑو حسین ماں جبریل جے اکھے ڈٹھو ہی نائی خدا کرے نندر میں حضور جو دیدار تھے آمین آمین جو عرض پہ کہیں ایڑو نبی ملو جن جو مٹوئی کونے نبی مانوارو غلام مانوارا نبی مانوارو سہرا شانوارا نبی مانوارو بیبیوں مانوارو نبی مانوارو نیانیوں مانوارو نبی مانوارو دوٹا مانوارا نبی مانوارو جو امت شانواری اندر ٹھریو سبحان اللہ چاہو عرض پہ کہیں بارے کرنے جے کے نبی اسان سچا ہا انہوں جو امتحان او رب پانوتو اولئک الذین امتحن اللہ قرآن تو بڑا گالیوں ندی شویوں پارو سورت حجرات
مٹھو قرآن چھوڑا کیڑی بیماری مرگی دی دوا چپ نہ دانگے یہ قرآن دعا نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی مانا کیا انہیں زبانی قرآن بولی تو گرائی باقی ان کے روز ہو سبحان اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی پیغمبر ماں تجھے غلامن جے دل جو امتحان وٹو یہ امتحان میں پاس تھی اولئک ہم المؤمنون حقا یہ پکا وہ سچا مومنت لہم مغفرت ورزق کریم معافی بھی جنت بھی دل جو امتحان ہوا تم یہ امتحان میں پاس دی آئی حضور جا شاگرد امتحان رب وٹے ارے نبی مانوارو تو شاگرد بھی مانوارا سونا پیغمبر انہوں ماں راضی کیوں آما انہوں کے راضی کند پڑھو صحیح گالیوں نہ کرنا ہے قرآن یہ جو آسمان بار نکیو زمین نکیو جبلو تہاں کھنو یہ برزا برزا تھی ویندازے قرآن جو بار نکھنی سگندازے ان قرآن جو بار بہادرن جے سردار انسانن جے سردار اسان جے نبی خیوا تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت علماء حق علماء دیوبند جمعیت علماء اسلام نعرہ تکبیر جبل رحمت بھی شان وارو عرفات جو میدان بھی مان وارو جد حاجن کے معافی ملے آدم علیہ السلام بی بی ہوا کے معافی لنائی یہ تہاں جے اولاد جو کوئی بچوئی دے لو یہ معافی لنو ماز جی تہاں کے معافی لنم معافی لنو مان جنو ماں دے پیٹا نوان تھی جایا برد جبل اُہد بھی مانوارو جن دن نبی سے عجیبی تھا صحابہ پر یار واہ جو بختہ جبل نور جو جد پیرو آیت قرآن جی نازل تھی اقرا بسم ربک الذی خلق لولیوں جائیں قرآن جو جی ہت گدوں ہوتے بھی گدوں جنت میں ہتھ میں ہوندو ارے ہن جے کرے رب لیکھو ہی نہ کر قرآن جی مزوری دا کیوں قرآن وارن جی عزت دا کیوں کمائے وینو ایک کپڑو آ 50 روپے جو قرآن جی ویجو آئے آ تو پیڑیو چمی ان کپڑے کی تھی سبحان اللہ جے کو مانہوں قرآن جے ویجو ہی لو نہ ذات دے نظر کیاس نہ حسن دے نظر کیاس نہ رنگ دے نظر کیاس نہ دولت دے نظر کیاس اچھے قرآن جے شام میں تے لکھو ہی نہ گیا
حضرت بلال قرآن جے شام میں آئیو نبی سان سچو ہو گھمی مکے جے گھٹن میں پیو جتی جو خڑکاٹ عرش تے پیو والے سچا تھو قرآن وارم اللہ اقرا بسم ربک الذی خلق یا ون جبل نور تے متھے موکھے جنگ جو دھک لگلو متھے چڑی نہ پیو سگا وہ اتے بھکتی مجھو دوستو جبل نور جے برساں جا گھر رہا سبحان اللہ ماں جے مولانا کٹ تو جائے شیوا تو کلن تے جڑ تو پجا وجا خدا جو قسمہ ماں روئی ویٹھی ویس متھے کون روئی ویٹھ میں جوان پہ رہی بخشتوں کی کیر سجانے یہ مٹھو قرآن وا جن جے کرے رب متھے دو سبحان اللہ روئی خوشی مبارا وئی ماں کے کیر سجانے یہ کمال قرآن جا الرحمن اے ویران علاقہ جاتے کچھ بھی کونے اتے قرآن پڑھے ہوئے ہو اج اوے شہر آباد تھی قرآن دی قرآن پڑھائے ہوئے آئے نہ کالونیوں میں اس جائیں درنگ کی ادا لگے ناچو گھرائیں گائنا گھرائیں انہا برتل رب بھی ناراض کرے یہ رٹھل راضی کرنو تھی تو قرآن جے شام میں محمد موسیٰ مولانا جے حکم دے آئے ہم قرآن بدھائیں اگر سائیں جو جلسو تھو بھی قرآن گاجو کانے کرنا دے رجی وینیوں اے قرآن کلو کلے میں ملائیوں تیس تے پچر نہ چھڑی دوئی جیس تے جنت میں پجائے رب دا نہ ملائی دوئی یہ دی قرآن سب ایک بیسا موڑ جا ساتھی ہم اور قرآن توڑ جو ساتھی الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان اندر کھڑے ہوا قرآن باجارے باج کئی پیدا کے انسان ان کے سیکھاری قرآن جبریل آیا یعنی آیت کھنی نبی سے کڈ پیا پڑھ منع نام آئو نہ پڑھ پیغمبر کڈ استاد یہ شاگرد یہ جو مسئلہ تھی دو یہ جبریل تو جو استاد نہ ہے تو جو نوکر ہو 5 منٹ ماں کی چھڑے تب وہ دعا تو کرا مزوری ہن میں ملن ہے اج جیکی ہتھ کھنے جاز دعا ماں کے رب جی رحمت میں امید آ تو جاز دعا نہ موٹنی قبول تھی امیر سکھیا ہے وڈیرو سکھیا ہے نواب سکھیا ہے وزیر سکھیا ہے صدر سکھیا ہلو تینے جے در تے ہلوں خدا جو قسم آ یا جو ڈیندائی سبان تانو ڈیندائی ارے رب ڈیندوئی تا نہ تانو ڈیندوئی نہ مینو بھی ریڈیے تک جے در تے مانی کھائنو ہے چوتھے دی خود میں جی لگتے زندی مت ہے کھانو در بیو بھی لدھو تھی کہ نہ مادے آئے ہو اوہ تو جے روز کھر روز دیا ایڈو جائیں جو مردے تے بکھ ہی نہ لگی خدا نا
دوی دادر تیز وگے باہر کاتن سا بیا کون رب کے سجے رب انی مغلوب فانتصر سبحان اللہ کندو والو کلا کما کے گلائنوا موٹنوا کوئیتے وری جمعہ صبح رہن میں آ انشاءاللہ وری رات کمبر میں آ رب تو حلائے سبحان اللہ 5 منٹ کلاک میں پیا سبحان اللہ جو 5 منٹ باقی الیکشن دے بھی گالائنوا سبحان اللہ جو سڈ جے کہیں دا جیو کہیں ماں باہر کون سکیا اقتلو یوسف قتل کیوں متھی نے آرے چاہے تو رب یہ جے کہ سجن تھی اتاں آیا دشمن تھی پیا تھی کاتن زندہ کون رب جو یوسف بچائی شریو ماں سبحان اللہ بچی ہوئے یہی قتل نہ کیوں کھوہ میں اچھلیو رب انتارو بڑی مری وین رب جو وار کے بھی یوسف لوڈو نہیں دوئی سبحان اللہ قتل کھوں بچائیں بڑھن کھوں آیا جے کافلے وارا یہ بوکو جے لاتوں گورو نظر آئے یہ لاتوں گورو نظر آئے کھوہ میں جو ڈٹھوں حسین جمیل جوانا کھوہی روشن لگو پیو ایک بے کے سڑو کرے پیا جون قال یا بشرا آزا غلام واجو سونو بشارت پیا جن کسو دتے ایڈو سونو باہر گڑیوں کافلے وارن کھڑی مصر میں آیا ہو کو ڈنوں انکے کو وٹھنو جے کو ڈسے بیو ماں خرید کیا سبحان اللہ دکان جا ماں خرید کیا بنگلو جا ماں خرید کیا عزیز مصر جیزال زلیخا آئی عزیز مصر آئیو اساں خرید کرنا سے گڑو سونا جو بھرائیوں آئی ماں خرید کرنا ہو وکڑی جے کے ویا ٹپا پیا جن تب مل کے ددا کمائیوں ونیوں رب میار جن پڑھا قرآن وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ ابا وہی رہو نندڑا وہی رہو مجھا ابا جون پیا ملکت دا کمائیوں جو رب میار کن بدھ بدھ چے ٹھکر بھتر دا میری منیوں ارے مدی ہی تا یوسف نبی جے جسم مبارک واری ملکت چھڑیوں دا ونیوں ٹھکر بھتر کھائیوں دا اے وکڑیا ہوا میں باہر آئیو رب بچا دیا زلیخا خرید کیوں ہانے وہ پانا دے پیچھے کے قالت حیت لک اور یار یوسف تیاری کرے آئیاں مادے تک کھڑی نہار
سینگار کرے آئیاں 7 کمرن جے اندر بند کئیں ادھے رب کے جے او مجھا اللہ چابیوں تالن جو زلیخان جے قبضے میں آنے جے یوسف تجھے دل جو چابیوں تا مجھے قبضے میں آنے ماں جو آیا ہے وارہ کے بھی لوڈو نہیں جے تالا کھلنا جاب نسان کہ برابر گھبرائن مکتوہن تو تجھے ان مکم مارا بچا بن جو کم دو وٹھان مکہن دو یو تالا گرندا ہویا آخری درتے ڈکی پگس یہ پیران پٹھی اگوں پھاڑے ہوئے دائیں عزیز مصر کے چاہی ان مجھے بے حرمتی گئی عزیز مصر ڈکے تو گاڑو تھیو زلیخا مست تھی ویا اے نمانا نین کھنی متھے دھونے آرے او مجھا رب جے گھبرا نہ یوسف اتے بھی تجھی مدد ماں کن جیئں تھینی مدد جے چوین تو فیصلو تھے یہ کرے اے سب زلیخان دے بھرن کہ ماں تتو جو آیا کیر فیصلو کرے جائیں بارو کرے بندھن وارو بار وہ فیصلو کرے اللہ جے کو تہاں کے بھی نہ سنانے ماں کے بھی بس فیصلو وہ کرے آئیو بار لفظ بدل آیا جئی پیران یوسف جو اگیوں فاٹلا زلیخان سچیا چھوٹ مائی بھجن جی گیا ہے چمڑیو تس جے پویوں فاٹلا تبو یوسف بھگوا مائی پویوں چمڑی پئی تس وہ مائی ڈوہارنا یوسف سچو وری بار جا لفظ ایڈا رب کے ونیا جو قرآن میں لکھائی کدی گزرے ہوا یوسف جو زمانو لفظ قرآن میں پڑھا جنہ زبانی گنا کاوڑ میں دھاڑے زندے پڑھا آئیو کاڑا ہوا اور انشاءاللہ ایک امین جے کو پند کرائے ہوئے رستہ چاہی کی بیتا ہے مبارک کا جن جلسوں کرائے ہوا رب ان کے دہون کرے موٹائی دیدو جے کو رب جے رستے میں دیندو ان کے اللہ دہون کرے موٹائی دیندو جے کو انہ گھریو دیندو رب بھی ان کے انہ گھریو دیندو جے کہ روز قرآن دا پڑھن یہ نہ گھرن تبھی رب جو جے ماں دیندو اللہ وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ قُبُلٍ سورۃ ابی یوسف وَصَدَقَتْ وَهُوَ مِنَ الْكَاذِبِينَ وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ وَقَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ قرآن گمبار وجہ کرسیت ہم لائے پر قرآن پڑھان دا مننے نگڑو مانو مریو گناہگارو جاہل کا خبر کانا ڈاڈو ڈوہاریو گناہگارو مریو ان جے جنازے میں خلق آئی یہ واقعہ سائن عبدالصمد رحمت اللہ علیہ آلہ شریف آرے بیان ان جے گھر واری اگوں پوچھوں تجھے مرزم عمل تکو نہ ہو
हेॾी ख़ल्क़ जनाज़े में आई आहे छा ॻाल्हि माईअ चयो त ॿियो कुझु त मूंखे ख़बर ई कान्हे हिन दरीअ में हिकिड़ो किताब हो उहो खणंदो हो पढ़ियल बि कोन हो उन ते हिन सिट ते हथ आङुर रखी चवंदो हे बि सचो आहे हे बि सचो आहे हे बि सचो आहे अधु कलाक वेही चवंदो हे बि सचो आहे आख़िर में उथंदो चवंदो हे सारो सचो आहे चलो क़ुरान खे सचे मञण जे करे बि माफ़ी पढ़ण त मथे ॿुधण त मथे अमल करे त वली अल्लाह उथिया बजणा नज़र कयूं फलम मारा कमीज़हू कुद मिन दुबुरिन ये जो ॾिठो त पहिरां पोयों फाटल जन कूड़ हुयो मुंहं में छाई पई चढ़े हाणे छा आख़िर ज़ुलेखा एॾो मजबूर कियुसि लफ़्ज़ इहे चयईं त कुझु न थींदुई इन्नहू रब्बी आसन मज़वाया इंशाअल्लाह जन्नत में भी ईअं गॾु हूंदा अल्लाह जे रहमत में ना उमेद न थींदो कर हिकिड़ी नेकी का क़बूल करे विझई चवंदो तोसां नेको ई न अल्लाह लफ्ज़ चई इन्नहू रब्बी आसन मज़वाया हलो साईं हा छा चई त अज़ीज़ मिस्र मूंखे शरीफ़ सम्झी पाण वटि रहायो आहे ओ ज़ुलेखा मां कुझु न थींदुई हा जेल हलियो वेंदुमि पंहिंजे नबूवत जे चादर ते दाग न ठाराईंदुसि न थींदुई कुझु दुख ॾिठई जेल में वञणो पियो वरी बि रब मदद कयसि जेलनि मां खूहनि मां ॾुखनि मां तकलीफ़नि मां कुसण मां बचाए वज़ीर खजाना बणाईंसि मिस्र में बादशाही तख़्त ते हज़रत यूसुफ जा कदम मुबारकनि मथे ते नबूवत जो ताज इहो दी रब जो जेसि ताईं जीअ रहूं अल्लाह जो दर न छॾींदासीं चओ मुबारक भयन साहबनि खे माखीअ खां मिठो क़ुर पढ़ायो तो आलमनि सां साथ ॾियो 8 फरवरी ते इलेक्शन आहे आलमनि जी निशानी आहे किताब हिते साईं अब्दुल कयूम हाले जी शरीफ वारा बीठा मथियों ते हेठियों ते सरदार पप्पू खान जाजड़ उम्मीदवार आहिनि बेली हे दफ़ो अर्ज़ थो कयां क़ुरान वारनि सां निभायो चओ इंशाअल्लाह चओ ॾाढा चओ इंशाअल्लाह सॼी उमिरि ॾिना अथव वॾनि माण्हुनि खे वोट हिन दफ़े क़ुरान वारनि सां वही वञो रब लेखो ई न कंदो नारे तकबीर शाने कुरान शाने मोहम्मद मुस्तफा शाने मोहम्मद मुस्तफा जमियत उलमा इस्लाम उलमाए हक उलमाए देवबंद जमियत उलमा इस्लाम नारे तकबीर हे वरी छा चवंदो मुलाता चढ़ो ऐं कोन अड़े तूं वोट ई न ॾींदे त कीअं चलऊं वरी ॾींदे वोट होॾे ज़ोर पइजी आहे अरे यादि रख
پھرے تو قرآن وجہ اگیا ہوا اتے نہ وانٹ جن میں تو ابو گڈو نہ وڈیرو گڈو نہ پیر گڈو نہ مولوی گڈو کوئی کو نہیں تھپو تجھے تھمیا ارے پنے ٹکری بھی قربانی نہ دھو کرے ان پنے جی ٹکری کتاب تے تھپو ہنی دنیا آخرت پانجی سونی کرے